السلام عليكم شباب. غادي نشوفو في هاد لا فيديو لو تيوريم دو تيرنا. ابخي نديرو فوالا واحد لابليكاسيون بور ميو كومبروندر هاد لو تيوريم. صافي. الوغ هنايا عندنا باغ اكزومبل ان ريزو. شوف معايا مزيان هنايا بحال هكا عندك واحد لو ريزو linéaire branché avec une charge D ولا un dipôle D. Alors هنايا عندك هاد لا برونش AB. صافي. بغينا نحسبو لو courant électrique I circulant dans la branche AB. صافي. في les exercices كيقول لك par application du théorème de Thevenin calculer le courant I circulant dans la branche AB. صافي. دونك بغينا نحسبو I انطلاقا من مبرهنات Thevenin. Alors, بالنسبة لهاد لو ريزو R واحد لو ريزو ولا واحد لو سيركوي. دونك réseau linéaire actif. Alors, réseau linéaire actif fait juste des résistances ou des générateurs. فيه فقط المقاومات ومولدات. Alors, لاحظ معايا هاد لو ريزو هذا غادي نكافئو بواحد فوالا واحد le générateur de tension de Thevenin. Générateur de tension de source parfaite de Thevenin. La résistance interne de le générateur RT. Voilà, on a la charge T ou le dipôle T. Oui. Alors on a le courant I. Le courant I خارج من هذا le générateur ou la source parfaite de tension. صافي. وعندنا لا برونش ديالنا AB. الوغ هنايا هادشي كامل قلنا كيكافئ هذا. صافي. هذا كيتسمى générateur de tension de Thevenin. Générateur de tension de Thevenin. الوغ بغينا نحسبو I باش نحسبو I خصنا نحدو E Thevenin و R Thevenin. صافي. E Thevenin و R Thevenin و I راه ساهل. I إلا كانت عندك باغ اكزومبل هاد لو ديبول إلا كان عندك ريزيستونس غادي دير لا لوا دو بوي I إيكال E Thevenin سور R Thevenin بلس R. إلا كان عندك هاد لو ديبول ريسبتور باغ اكزومبل إلكتروليزور عنده E بريم و R بريم دونك E Thevenin موان E بريم على R Thevenin بلس R بريم. دونك نمشيو نديرو فوالا ديتيرميناسيون de E Thevenin. Attention à vide. قلنا E Thevenin la force électromotrice. Alors كي نديرو نحدو E Thevenin كنمشيو لهاداك لو سيركوي الاول ديالنا كنقلعو هاد لا برونش هادي AB. صافي. on enlève la branche AB et on calcule la tension, voilà la tension à vide E Thevenin. دونك كنقلعو لاحظ معايا كنقلعو هاد لا برونش هادي وكنحسبو E Thevenin. دونك يكون عندك بحال هكا دونك عندك لو ريزو ديالك وعندك هنايا A وهنايا B. غادي تمشي تحسب E Thevenin la tension à vide ولا la force électromotrice ديال le générateur de tension. Donc E Thevenin تنشوفو في les exercices. Donc la loi des mailles diviseur de tension. المهم تحسب هاد التوتر هذا voilà la tension voilà entre les points A et B. مزيان. Alors بالنسبة ل détermination de R Thevenin نديرو هنايا détermination de la résistance R Thevenin. Alors بالنسبة لا résistance R Thevenin حتى هي on enlève هاد لا برونش وخصنا نرجعو هذاك لو ريزو ولا هذاك لو سيركوي باسيف. شوف معايا مزيان. الوغ بالنسبة لو سيركوي ديالكم بحال هكا. صافي. دونك هاد لو ريزو R il faut le rendre passif. خصك ترجعو
نشيط خصك ترجعو فوالا غير نشيط مزيان. هنايا ا بي. شفنا في لا فيديو اللي فات كي غادي نديرو بالنسبه لهاد لو ريزو هاد لو ريزو فيه دي جينيراتور دو طونسيون دو كورون فيه دي ريزيستانس. خصك ترجعو باسيف يعني لي سورس بارفيت دو طونسيون خصهم يتعوضو باغ ان فيل يعني كور سيركوي و لي سورس بارفيت دو كورون خصهم يتعوضو بان سيركوي اوفير صافي. دونك لي كتبوها هنايا لي sources parfaites de tension sont remplacées par un court-circuit. Un court-circuit, يعني هنايا عندك بحال هكا E خصك تعوضها un interrupteur fermé. Les sources parfaites de courant sont remplacées par un circuit ouvert. يعني فيما كان عندك هذاك لو جينيراتور ايديال دو كورون كيعطيك اي سي سي ولا اي زيرو ولا ايطا خصك تعوضو بان انتربتور فوالا اوفير. صافي دير تمشي لهذاك لو ريزو اونتر ا بي فوالا وتطفي جميع المولدات. دونك il faut éteindre les générateurs de tension et les générateurs de courant. Ça veut dire que E سيرجع زيرو. Attention au borne d'un fil est nul. تعطوا بين مربطي خيط صفر. وهنا ICC E على R E زيرو. Donc ICC est égal à زيرو. ICC est égal à زيرو. التيار كيساوي صفر يعني دارو مفتوح. فوالا. دونك هادشي اللي كاين. ومن بعد غادي فوالا bien sûr sans changer la configuration des résistances. Soit internes des générateurs, soit des résistances. Voilà. Alors, on a autre chose, la résistance, voilà, RTN vue entre A et B. C'est vrai? Donc, il y a le théorème de Thévenin. Finalement, I a touché le circuit équivalent. Le circuit équivalent de le circuit qui est في الأول. صافي وتحسب I par application du théorème de Pouillet. Donc si supposé par exemple هنا عندك si نديرو هنايا si D voilà est un résistor de résistance R. Donc I شحال كيساوي I par application du théorème de Pouillet. Donc il y a عندك هنايا R. Donc il y a E terminal par exemple, E terminal. على R terminal اللي حسبتها plus voilà R. Très bien. Voilà. المهم اللي تعقلوا عليه سواء بغيت تحسب لا طونسيون ا فيد ولا بغيت تحسب لا ريزيستانس فوالا R terminal, il faut enlever la branche اللي كيسيركيلي فيها هذيك الكورون اللي راك بغيت تحسبو. عقلوا على هذه الشباب صافي. فوالا الشباب نشوفوا هاد لابليكاسيون. عندنا واحد لو سيركوي الكتريك فيه اون سورس بارفيت دو طونسيون ان الكتروليزور محلل كهربائي و دو ريزيستور دو ريزيستانس R1 et R2. Alors la question calculer I bien sûr par application du théorème de Thévenin s'il existe dans le circuit discuté. حسبنا التيار بتطبيق مبرهنات Thévenin. شوف معايا مزيان. I هو le courant circulant dans l'électrolyseur. Voilà. La branche هذه A. Alors نمشيو نديرو أول حاجة نديرو détermination. Voilà. Détermination de E Thévenin. Alors نحدو E Thévenin la tension à vide. Donc اش قلنا. Voilà. Donc on enlève la branche AB. Voilà, طبيعة الحال la branche AB هاد la branche ماشي هاد la branche هادي اللي فيها la résistance R1. On enlève la branche AB contenant voilà l'électrolyseur. Et on calcule la force électromotrice de Thévenin.
la force électromotrice de Tevna. مزيان قلنا دابا هذا هو لو ريزو ديالنا كامل هذا هو لو ريزو لينيير اكتيف هذا غادي نكافئوه لواحد لو جينيراتور دو تيفنا صافي مزيان فوالا بحال هكا غادي نمشيو قلنا لا برونش اللي فيها ليليكتروليزور اللي فيها لو كورون ونحيدوه واش غادي بقى لنا بحال هكا R2 هنايا R1 فوالا هنايا قلنا طيب صافي نحسبوا لا طونسيون افيك Ethernet Ethernet صافي مزيان alors هنايا لو كورون سيركولون دون هاد لو سيركوي سيري صافي هذا سيركوي اوفر دونك اي alors كي نديرو نحسبوا Ethernet هاد لا طونسيون هي R1 اي و اي نديرو لو بويي او على R1 بلس R2 ولا نديروها ديريكت بالديفيزور طونسيون صافي Ethernet est égal à R1 هاد لا ريزيستونس ديفيزي بار لا سون في هاد لا طونسيون او صافي دونك Ethernet نديروها هي R1 اي قلنا هو او ديفيزي بار R1 بلس R2 دونك حنا حسبنا لا طونسيون ا فيد Ethernet نمشيو نكالكوليو R Ethernet alors détermination de E de R Ethernet alors le schéma équivalent ديال هاد لو سيركوي سينا ما عطيناهاش نمشيو واش كنديروها في التالي نديروها في الاول ولا نديروها في التالي alors détermination de R Ethernet قلنا il faut rendre le réseau vu entre A et P il faut le rendre passif نمشيو لو ريزو فين ما كان شي سورس بارفيت دو طونسيون كور سيركويتيها فين ما كان شي سورس بارفيت دو كورون فوالا نفتحوها صافي مزيان الوغ هنايا ها هو لو ريزو ديالنا دونك هنايا il faut court-circuiter voilà la force électromotrice E فوالا نتحسبو على هاد السيركوي فوالا بحال هكا R2 دونك هنايا تبقى هاد لا ريزيستونس R1 هنايا R2 هنايا A وهنايا B دونك هادشي ايكيفالون لواحد لا ريزيستونس اونتر A et B هي R Ethernet الوغ لاحظ معايا هنايا الوغ بالنسبة ل R1 و R2 فوالا très bien en parallèle يعني R Ethernet est égal à R1 en parallèle مع R2 نديروها ديريكت هي R1 fois R2 sur R1 plus R2 très bien مزيان بعد ما حددت Ethernet و R Ethernet نمشيو نحسبو لو كورون I غادي نديرو le circuit équivalent donc le circuit équivalent donc le circuit équivalent alors le circuit équivalent est donc قلنا هنايا Ethernet هنايا R Ethernet دونك هنايا l'électrolyseur ديالنا عندنا لو كورون I هو هذا le point A هي هادي le point B هي هادي donc d'après la loi de Pouillet d'après la loi de Pouillet alors هنايا le courant I est égal alors هنا عندك E', la somme des forces électromotrices donc Ethernet moins la somme des forces contre-électromotrices عندنا وحدة E' وعندنا voilà deux résistances R Ethernet plus petit r صافي alors نمشيو نعوضو Ethernet و R Ethernet صافي
Alors, هنايا بالنسبة ل E تاعنا donc I est égal E تاعنا قلنا هي R1 على R1 plus R2 E moins E prime. R تاعنا قلنا هي R1 R2 sur R1 plus R2 plus R prime. Alors, I est égal, voilà, donc R1E moins E prime fois R1 plus R2. Donc elle est simplifiée par هذه. Donc elle a R1 R2 voilà, plus R prime facteur de R1 plus R2. Donc c'est le courant circulant dans l'électrolyseur véritable de force contre-électromotrice E' et de résistance interne R'. On va discuter. Donc باش يكون courant qui traverse l'électrolyseur يعني باش يكون تيار فوالا وتيار بطبيعة الحال موجب خص يكون هذا كعامل كبير على الصفر صافي. دونك هنايا si R1E supérieur strictement à E prime R1 R2 يعني ça veut dire que شو معايا نجيبو هادي هنايا R1 sur R1 plus R2E supérieur à E prime. يعني واش هي هادي؟ هادي هي E تاعنا E تاعنا supérieur à E prime. باش يدوز كورون من هنايا باش يشتغل هاد الالكتروليزور خص شرط خص تكون هاد لا فورس الكتروموتريس كبيره على هاد لا فورس كونتر الكتروموتريس صافي. هادي كبيره على هادي غادي يخرج كورون من هنايا موجب فوالا وهذا غادي يشتغل. لو ريسبتور فونكسيون نورمال ou bien l'électrolyseur fonctionne normalement. Sinon, ou bien si, très bien, si, voilà, je suis direct là dit, si E' supérieur ou égal à E T20, donc I est égal à 0. بطبيعة الحال I est égal à 0 إلا كانت E' كتساوي E تاعنا صافي. فوالا قلنا I هي E تاعنا فوالا موان E'. إلا كانوا متساويين دونك I est égal à 0 وإلا كان هذا كبر قطعا من هذا الكورون غادي يكون سالب وبالتالي لو كورون سالب فوالا دونك l'électrolyseur ne fonctionne pas حيت قلنا l'électrolyseur joue toujours هذا l'électrolyseur joue toujours le rôle d'un récepteur. صافي عمرو لا يكون مولد ولا donc le récepteur ne fonctionne pas.